السلام عليكم، أهلا وسهلا بكم مجددا معنا في قناة وينجل. إن شاء الله غادي نتعرفوا على exercice 3. إذن soit ED un espace métrique et soit Xn une suite de Cauchy dans O. On suppose que Xn admet une valeur d'adhérence L. La question LD montre que x de n converge vers L. C'est-à-dire montrer que la limite de x de n égale à L lorsque n tend vers plus l'infini. Donc كيفاش غادي نحلو هاد التمرين كيقول لك بان عندنا واحد لا سويت دو كوشي. شنو هي لا سويت دو كوشي؟ يعني ان x de n converge vers un élément toute suite convergente et dite suite de Cauchy. وعندنا ماشي toute suite de Cauchy est convergente. مهم on suppose que xn admet une valeur d'adhérent. La question elle dit montrer que xn converge vers L. حنايا عندنا جوج ديال المعطيات. اول معطى عندنا x de n et de Cauchy. donc soit غادي نترجمو شنو هي x de n et de Cauchy. نكتبو المعطيات ديالنا وغيبان لنا السؤال. donc soit epsilon positif قطعا existe grand N appartient l'ensemble des nombres naturels N quel que soit PQ strictement supérieur strictement à grand N. Donc on a distance avec x de xp xq أصغر قطعا من epsilon. Ça هذه la définition ديال x de n et de Cauchy. x de n de Cauchy هي هذه هذه معطى. هذا راه معطى. وعندنا أيضا L valeur d'adhérence de x de n. L valeur d'adhérence de x de n. C'est-à-dire implique existe, c'est-à-dire existe P أكبر من N بحيث la distance XP et L حيث L هي valeur d'adhérence donc existe واحد P أكبر قطعا من N أصغر من أو يساوي إبسيلون. دونك أنا باش نوصل بأن x de n converge vers L علاش خديت هنا P و Q وجيت هنا خديت existe واحد P هي كبر من N باش أنا نجبر لي غولاسيون avec P و Q و N. donc quel que soit on a quel que soit P Q عفوا أكبر من أو يساوي N حيت جبتها معي هاهي عندنا يعني أنا P استعملتها هنايا وبقات لي Q غنستعملها هنايا بحيث غنستعمل ليغاليتي inégalité triangulaire. distance XP avec L أصغر من أو يساوي distance لحظة غندخل X هنا Q غادي ندخل P هادي راه ندخل هنايا نخلي هادي ندخل P هنايا غادي تبقى لي X غندخل XP XQ بلس XP هنا بقات لي L ما درت والو دخلت XP هنا و XP هنايا استعملت ليغاليتي triangulaire
واحد لا ديفينيسيون ديال ديستونس اولا واحد ديفينيسيون ديال اسباس متريك. دونك لاحظ مزيان، عندي هادي اصغر من ابسيلون، يعني انا غادي يعني هادي اصغر من ابسيلون، ها هي فين هي، ها هي يعني ها هي زائد ابسيلون، يعني هادي اصغر، هادي راها اصغر، يعني غندير لها اصغر بحال اللي غندخل على هاد السطر هذا غادي ندخل عليه اصغر، يعني اصغر من ابسيلون، وهادي راها بيدها اصغر من ابسيلون، ها هو فين هو، وهذه اصغر من ابسيلون. دونك كتعطيني اصغر ابسيلون زائد ابسيلون هي 2 ابسيلون، غتبقى لي بان دي دو اكس بي ال اصغر من ابسيلون. دونك بما انني جبرت بان هنايا عندي واحد لا سويت اكس دو ان اصغر من ابسيلون، يعني انها حيت ال هنا راه فالور داديرون دو اكس دو ان، يعني اكزيست واحد بي تا هو، يعني اكس بي تا ال راها فالور داديرون، يعني دونك وصلنا للمعطى ديالنا دو لا ليميت دو اكس ان ايكال ا ال lorsque n tend vers l'infini. دونك كنتمنى انكم تكونوا قد استفدتوا من هذا التمرين. يعني التمرين هنا لا ديفينيسيون ديال فالور داديرونس و ديفينيسيون ديال واحد سويت دو كوشي. دونك توت سويت ادمي فالور داديرونس يعني توت سويت كونفيرجونت. فالور داديرونس راهو نفس ديفينيسيون ديال واحد سويت كونفيرجونت. une suite convergente c'est-à-dire une suite admis une valeur d'adhérence. اذا شكرا بزاف، كنتمنى انكم قد استفدتوا شي حاجه. ما تنساوش تابوناو في القناه وتفعلوا الجرس باش يوصل لكم كل جديد، والسلام عليكم.